وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ و ما موسی ءِ مات ءِ دل ءَ اے ہبر دور دات کہ آئی ءَ شیر بہ میچین، و وہدے کہ تو آئی ءِ بابت ءَ ترست ئے، گڑا آئی ءَ دریا ءِ تہا دور بدے، نہ بترس و نہ پریشان بہ بی۔ ما آئی ءَ ہر حال ءَ ترینیں پہ تو و آئی ءَ پیغمبرے جوڑ کنیں۔ ادا چہ وحی ءَ الہام کنگ مراد ایں، بزاں ما آئی ءِ دل ءِ تہا اے ہبر دور دات۔ بزاں آئی ءِ دریا ءِ تہا چگل دیگ ءَ رند و پد تو آئی ءِ گار بیگ و مرگ ءِ ترس ءَ وتی دل ءِ تہا میار و پدا پہ تو آئی ءِ واترینگ ءِ راہ ءَ ہوں ما پچ کنیں و آئی ءَ پہ تو سر کنیں۔